Welcome to yet another episode of Sindhi Sarhan. اڄ جي سنڌي سرهاڻ جي ايپيسوڊ ۾ اسين توهان لاء پيش ٿا ڪيون زندگيء جا ٻه الڳ پهلو. شروعات ٿا ڪيون اڳٺ سان. Oops I am sorry doctor Moti Prakash جو لکيل مذاقي چهچٽو اڳٺ. هن چهچٽي ۾ توهان کي اسان جي گهر جي مالڪياڻيء تي کل ضرور ايندي پر هن سان گڏ ٿورو قياس ايندو. هڪڙي اڳٺ ڪيڏو نه ٻائيتال مچايو آهي. اسان کي پڪ آهي ته هن چهچٽي کي ڏسي توهان کي کل ايندي ۽ توهان پنهنجون ڳڻتيون وساري اسان سان گڏ کلندا ته ليٽس واچ ڊاڪٽر موتي پرڪاش جو لکيل مذاقي چهچٽو اڳٺ. سدوري! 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 مري وئي توهان جي سدوري. صبح ٿيو ناهي توهان جي رڙو رڙ شروع ٿي ناهي. سدوري! او سدوري! چئو. چوان وري ڇا؟ سٿڻ ۾ اڳٺ ئي ڪونهي. ته مان ڪهڙي ڦاسي کان؟ اڙي ڦاسي نه کاء، پوليس ڪيس ٿي پوندو. ته ڇا ڪريان؟ سٿڻ ۾ اڳٺ وجهي ڏي. سٿڻ ۾ اڳٺ وجهي ڏيانو. گهڻا دفعا چيو ٿي مانء ته اها سٿڻ نه پايو. سٿڻ نه پايان؟ ڇا ٿي چئين؟ اهو ٿي چوان ته ان سٿڻ جي بدران ڪو سوٽ کڻي پايو. ته اڳٺ وجهڻ جا جهنجهٽ کان ته ڇٽان. رنڌڻي جا ڪم کٽن ته پوء اڳٺين وجهڻ ۽ وجهڻ ۽ ڪڍڻ جا ڪم ڪريان نه. سڄي گهر جو ڪم به مان ئي ڪريان، نه ڪو نوڪر ڪو چاڪر. هون. تو وٽ ڪو نوڪر ٽڪندو به؟ ڪيترا ڀيرا نوڪر رکيا اٿئي ۽ ڪڍيا اٿئي. اري ان ۾ منهنجو ڪهڙو ڏوهه؟ مئا ڪم ته ڪن ڪانه، رڳو پيو دماغ کائين. ته ڇا سر تي چاڙهي ويهاريان؟ هاڻي سر به تنهنجو ۽ نوڪر به تنهنجا، ٻئي آيا توکي. هيڏانهن، منهنجي هڪڙي ڳالهه مڃيندا؟ ڪهڙي؟ چوندا آهن نه ته نوڪر کان نوڪرياڻي سٺي. ها، منهنجي زال ذات هوندي ته نوڪر وانگر ابتا جواب ڪانه ڏيندي. تو وٽ ڪا نوڪرياڻي به ڪانه ٽڪندي. ڪانه ڪڍندس نوڪرياڻيء کي. اخبار ۾ کڻي اشتهار وجهايو نوڪرياڻيء جي لاء. هن گوپيء پئي ڪونه ڪيو. جوڻس ته ڏسو هاڻي پلنگ تي بالم بڻجي ويٺي آهي ۽ پاڻيء جو گلاس به اصل تريء تي ٿو مليس. مائي ته ڏسو اصل جنسي سون جو ٽڪڙ مليو اٿس. چڱو چڱو، وجهايان ٿو سنڌي اخبار ۾. شل اڃا ڌنڌا وڌنو. پيڙهيء ۾ ته اهو سک لهڻو نه. هيڏانهن ٻڌو ٻڌو هيڏانهن ٻڌو ٿا. وري ڇا ٿيو؟ اري اهو اخبار ۾ اشتهار جو وجهائڻو آهي. ها وٺو ڇا لکڻو آهي اهو به ته ڏسڻو پوندو نه. ڏي ڏي ٻڌاء ڇا لکڻو آهي ٻڌاء ڀلا. ها ته لکو. ٻڌاء. گهرجي هڪ صاف سٿري آڪائتي بڻائتي مائي. صاف سٿري آڪائتي بڻائتي مائي. فضيلت واري ٿوڙ ڳالهائي. فضيلت واري ۽ ٿوڙ ڳالهائي. گهر جي سموري ڪم ڪار جي لاء رڌڻ پچائڻ صفائي ڪپڙا ۽ پگهار 1200 روپيا. پگهار 1200 روپيا. رهڻ کائڻ ۽ ڪپڙا مفت. هه؟ مفت؟ مفت ڇو؟ چوندا ڪانهن ته مفت تي ته هر ڪو موهجي وڃي. مفت ۾ ته تپ به ڀلو. لالچ ۾ ڪا سٺي مائي ملي پوندي. ٺيڪ آهي. اڄ ئي وجهايان ٿو ڪنهن سنڌي اخبار ۾. ها ها ائين ئي ڪجو. ها هينئر آرام آيو. هينئر لڳي ٿو ته زندگي جيان پئي. مائي او مائي. مائي او مائي. مئي جهڙي تهڙي جواب به ڪانه ٿي ڏي. اري مائي او مائي. ها چئو. هيتري رڙو رڙ پئي ڪيان جواب نه ٿي ڏئي سگهين؟ جواب ڇو ڏيان؟ ڇو نه ڏيندينء؟ پڇان ٿي ڇو ڏيان؟ مان چوان ٿي ڇو نه ڏيندينء؟ ڏسو سوال جواب ٿيندا آهن اسڪول ۾ ۽ ڪورٽ ۾. هي گهر آهي. نه اسڪول آهي نه ڪو رڍ آهي. ها؟ مري، نوڪرياڻيء کان ڪجهه پڇبو ٻڇبو نه ڇا؟ نوڪرياڻي. نه ته ڇا سيٺياڻي؟ ڏس امڙ، سيٺياڻي ته تون آهين، پر نوڪرياڻي ته مان به ڪانه آهيان. ته ڇا مالڪياڻي آهين؟ ها، هاڻي سڃاتو. مالڪياڻي آهيان، پنهنجي مرضيء جي مالڪياڻي. جي پنهنجي مرضيء جي مالڪياڻي آهين ته هت ڇو آئي آهين؟ مان ڪانه آيس، اوهان گهرايو. اسان گهرايو؟ مئي ڇتي ٿي پئي آهين ڇا؟ ڏسو، مان فضيلت واري آهيان، صاف سٿري آهيان، ٿورا ڳالهائي آهيان، آڪائتي بڻائتي آهيان. ها پر نوڪرياڻي ناهين. نه، نوڪرياڻي ڪانه آهيان، مالڪياڻي آهيان، مرضيء جي مالڪياڻي. اري ته پوء اسان جي ڪهڙي ڪم جي؟ نه ڪمر جي نه ڪاج جي، اڍائي سير اناج جي. ڏسو، مان ٿور ڳالهائي آهيان. اري ڇا تنهنجي ٿوري ڳالهائڻ کي مان ڌوئي پيئندس؟ ڌوئي ڀلي نه پيئو، پر مون کي رڌي کارائڻو پوندو. رڌي مان کارائيندس توکي؟ تڏهن اهو ڪم وري ڪير ڪندو؟ ڏسوس، چوي ڇا ٿي، رڌيندس وري مان. ها، رڌڻو ته توهان کي پوندو، ڇو ته رڌو، کاڌو، ڪپڙو ۽ رهڻ مفت ۾ آهي. ته ڇا کٽ تي ويهاري کارائينديسين؟ کٽ تي نه، پر پلنگ تي. کٽ توهان جي گهر ۾ آهي ئي ڪانه. ڀائي مان ته ڦاٿس، هيء ڪهڙي هچا کڻي گلي وڌم. هچا ته مون ڪئي، جو توهان جي اشتهار تي اعتبار ڪيم. ڏسو، مان فضيلت واري آهيان، صاف سٿري آهيان، ٿورا ڳالهائي آهيان، آڪائتي ۽ بڻائتي آهيان، يعني سڀ خوبيون آهن مون ۾. تنهن ڪري رڌو کاڌو، ڪپڙو ۽ رهڻ مفت ۾ ملڻ جي پوري حقدار آهيان. مان فضيلت واري آهيان، صاف سٿري آهيان، ٿورا ڳالهائي آهيان، آڪائتي ۽ بڻائتي آهيان، يعني سڀ خوبيون آهن مون ۾. تنهن ڪري رڌو کاڌو، ڪپڙو ۽ رهڻ مفت ۾ ملڻ جي پوري حقدار آهيان. اري ڪهڙي نانگ تي پير پيم جو توکي هن گهر ۾ رکيم. ڏسو اهي گاريون واريون مان نه سهنديسانو. مان به آڪائتي بڻائتي آهيان، فضيلت واري آهيان. گهرايو توهان مون کي آهي، مون نه. اري برابر آهي اسان گهرايوسين پر ڪم لاء نه ڪي تنهنجا حڪم ٻڌڻ لاء. حڪم ته توهين ٿا هلايو. گهڻو پئسو ڪمايو اٿو ته ڇا دنيا کي خريد ڪيو اٿو؟ مان به آڪائتي بڻائتي آهيان، فضيلت واري آهيان. منهنجو پيء ڳڙهياسيء جو زميندار هو. راء صاحب روچي رام. اري ته ڪهڙي قسمت ڦٽئي جو هتي آئينء؟ منهنجي ڇو قسمت ڦٽندي؟ قسمت ته توهان جي ڦٽي آهي جو وتو ٿا ماڻهن سان دوکو ڪندا. بسڪوٽن جو ڌنڌو ڪندا آهيو نه؟ خبر اٿم بسڪوٽن ۾ خراب ڪڻڪ واپرائيندا آهيو. مائي بس کڻي ڪر، ڪوئي ٻڌي وٺي ته. ۽ توکي ڪٿان خبر پئي؟ خبر ڪيئن نه پوندي؟ پاڙي اوڙي مان پڇيو اٿم. هاڻي گهڻو نه ڳالهاء، پنهنجا شرط پورا ڪر. کاڌو، ڪپڙو ۽ رهڻ مفت ۾. پگهار 1200 روپيا. اري پر ڪم ڪار ڪر ته سهي نه. وري ڪم ڪار جي ڳالهه. ڏسو، ڪم ڪار ڪندس ته صاف سٿري ڪيئن رهندس؟ توهان جي سڏ جو جواب ڏيندس ته ٿور ڳالهائي ڪيئن ٿيندس؟ اي منهنجا مالڪ، مان ڪٿي اچي ڦاٿي آهيان؟ اهي نقلي ڳورا ڳالهيندا ته ڇٽي ڪانه ويندا. مان به فضيلت واري آهيان، آڪائتي بڻائتي آهيان. منهنجو پيء ڳاڙهياسيء جو زميندار هو، راء صاحب روچي رام. اري تنهنجو پيء ٿيو ڪي نه خوشحال جي پڳ؟ ڏسو، خوشحال داس منهنجي ڏاڏي صاحب جو نالو هو. راء بهادر خوشحال داس. جي توهان هن لاء گهٽ وڌ ڳالهايو آهي نه ته مان به زبان کولينديسانو. مان به آڪائتي بڻائتي آهيان، فضيلت واري آهيان. مائيء جي زبان آهي اصل باهه جي چڻگ. چڻگ لڳي توهان کي. توهان ڪير ٿيندا مون کي چڻگ لڳائڻ وارا؟ مون کي ماريندا؟ مون کي باهه ڏيندا؟ مائي ڪنهن توکي باهه ڏني؟ هينئر اڃا ته توهان چيو ته توهان مون کي چڻگ ڏيندا. ها؟ اهي اکرن جا ور وڪڙ نه ڏيو ها. اري ور وڪڙ ته تون پئي ڪرين. تون نه، توهان چئو. فضيلت وارن سان فضيلت ڀريو ڳالهائبو آهي. اري هاڻي منهنجي جند به ڇڏيندينء ڪي نه نه؟ جند وري مان ڇڏيان؟ ٺڳي توهين ڪريو. دوکو توهين ڪريو. اري مون توکي ڪهڙو دوکو ڏنو آهي اڙي؟ ڏاڍيان نه ڳالهاء. ها؟ پنهنجا شرط پورا ڪر. ڪهڙا شرط؟ رڌو کاڌو، ڪپڙو ۽ رهڻ مفت. پگهار 1200 روپيا. پر مون ئي کاڌو رڌو ڪٿي اٿئي؟ مان ڇو رڌيان ۽ توهان جي رڌڻ تائين ترسندس به ڪانه. مطلب؟ مطلب هلي رنڌڻي ۾ ٿي سمجهائين. هي وٺ صوف. صرف صوف؟ هي موسمبيون، انب ۽ ڪيلا به ڏي. ها؟ ها جلد ڪر. اري پر هي سڀ کائيندينء ڪيئن؟ هتي ڇو کان گهر کڻي ويندس. ها؟ توهان دوکي بازن وٽ رهندو ڪير؟ ۽ جلدي ڪر ڏي سڀ. اري پر کڻي ڇا ۾ ويندينء؟ هي ڪٻٽ ۾ جيڪي پلاسٽڪ جون پنيون پيون اٿئي نه، تن ۾ وجهه. جلد ڪر. بس؟ نه نه صوف پيو آهي، کڻ کڻ. انب ۽ ڪيلا به وجهه. ڪيلا به؟ ها. ها وٺ. هڪ شرط پورو ٿيو، هاڻي ٻيو. ڪهڙو؟ اهو به ٻڌايان ٿي. پنج ڊريسون ۽ پنج ساڙهيون. ها. جلد ڪر. مائي، معاف کڻي ڪر، مون توبهه ڪئي. معاف اڳو پوء ڪنديسين. ڏين ٿي ڪپڙا ڪي نه نه؟ ها ها ڏيان ٿي، ڏيان ٿي. ٻيا به، ٻيا به. ها، هاڻي هڪ ٻي به ساڙهي. ها؟ هوء جيڪا هينگر ۾ ٽنگيل آهي نه، اها به ڏي. ها، پر هيء ته ٻي هزاري واري ساڙهي آهي. ها، ته مان به ته آڪائتي بڻائتي آهيان. ڏي، جلد ڪر. ۽ هاڻي 1200 روپيا پگهار. ها؟ هل ڏي، ها ها، ڏسين ڇا ٿي؟ اهو به ڏيان ٿي. باقي 500 روپيا. 500؟ سي مون وٽ ڪونهن. اٿئي اٿئي، صبح جو سيٺ صاحب ڪيترا ڏنا هئا، سڀ خبر آهي مون کي. توهان جو اتو پتو سڃاڻان. جلد ڪر. اري، پر اهي 500 ڇا لاء؟ سو روپيا هتي نه رهڻ جي عيوض ۾، سو روپيا نه کائڻ جي عيوض ۾، باقي 300 روپيا مون کي دوکو ڏيڻ جو ڏنڊ. هاء هاء، مان ته مري ويس، اصل لٽجي ويس. اهو حساب پوء ڪجانء ها، ٺيڪ آهي؟ جلدي ڏي. هل. ها وٺ. ها، هاڻي مان هلان ٿي. ڪنهن سان دانهن ڪئي ٿئي ته ياد رکجين، وري اچي پڄنديسين. هاڻي وڃ کڻي ماتا. ها ٻي ڳالهه، اگر وري مائي گهرجئي ته مون کي ئي گهرائجين، سمجهي؟ ڇو، مون کي ڪنهن کٽيء کنيو آهي جو توکي گهرائيندس؟ هه. هاء هاء، مون کي برباد ڪري ويئي. مان ته مري ويس. مان ئي چري هئس. نوڪرياڻي کپي، نوڪرياڻي کپي. هنن ته ڪيترو ئي سمجهايو. هاء هاء، منهنجون ايڏيون اوچيون اوچيون ساڙهيون هاڻي هوء نوڪرياڻي پائيندي. اهو سوچي به خار پيا لڳن. نه نه، هوء ڇا پائيندي؟ ضرور بازار ۾ وڃي وڪڻندي. ها. هي پنج ساڙهيون، هي پنج ڊريسون ۽ هي فروٽ ۽ هي توهان جا 1700 روپيا ڪيش. سڀ چيڪ ڪري وٺو. اڙي چيڪ ويڪ ڪرڻ جي ڪهڙي ڳالهه آ؟ جيڪڏهن نه هجي ها ته مان توکي موڪليان ئي ڇو ها پنهنجي گهر؟ ها؟ هي وٺ 1000 روپيا تنهنجي في. ها؟ هڪ ڳالهه پڇانو؟ هونء پڇڻ ته نه گهرجي، توهان جي گهر جي ڳالهه آهي، پر هي سڀ ڪرڻ جي توهان کي ضرورت ڪهڙي هئي؟ منهنجو مطلب آهي مون ائڪٽريس کي توهان نوڪرياڻي بڻائي پنهنجي گهر موڪليو. تو اهو پهاڪو ٻڌو آهي ته گيهه جڏهن سڌي آڱر سان نه نڪري ته آڱر ٽيڙي ڪرڻي پوندي آهي. جي. تيئن منهنجي گهر واريء کي نه پاڙي وارن سان ريس ڪرڻ جو ڀوت لڳل آهي. اڇا. ۽ ان جو اهو ڀوت لاهڻ لاء مون کي اهو سانگ ڪرڻو ئي پيو. هاڻي ڪنهن به پاڙي واري سان ريس ڪرڻ کان پهرين. 50 دفعا ته سوچيندي ها. اري واهه اڄ ته منهنجي سڀني پئجامن ۾ اڳٺ لڳل آهي ها. ها مون رات جو ئي وجهي رکيا هئا سڀني ۾. ڀائي واهه هن نوڪرياڻي جي اچڻ سان هڪ فائدو ته ٿي ويو. تنهنجو منهنجي سٿڻن سان اصل وير ئي ختم ٿي ويو. هاڻي هڙي ڪڙي ان نوڪرياڻي جي ياد نه ڏياريو. هيڏانهن مون اهو نقصان پورو ڪرڻ لاء هڪ نئون طريقو سوچيو آهي. نئون طريقو؟ ڪهڙو؟ پيئنگ گيسٽ! اڄڪلهه جنهن کي ڏس پيا پيئنگ گيسٽ رکن. ڪمائيء جي ڪمائي ۽ گهر ۾ چهل پهل به. اسان جي پاڙي ۾ به ٽن هنڌ پيئنگ گيسٽ رهندا آهن. هيء ڪانه سڌرندي مالڪ. اري واه مزو اچي ويو نه توهان کي وڻي نه اسان جي هي ٽيلي فلم دير نه ڪريو يڪدم سبسڪرائب ڪريو ۽ ٻين کي ٻڌايو سنڌيت ڦهلايو.